بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی یک پروپیگنڈہ منی خلاف شروع کتا۔ ہما مردم کہ بوٹ ءِ وکالت کنگ ءَ آں، ما آیان ءَ جواب دیگ لوٹاں کہ مروچی چونکہ ما ادا چہ در اتکگ اتیں، ریلی شکل ءَ شتیں نیو انٹرنیشنل ایئرپورٹ ءِ دیما، تو اودا جب مئے ٹرک جو ہمے کہ ساؤنڈ سسٹم لگتا آ شو مین گیٹ ءِ نزدیک ءَ، تو ما چیزے کارکنان عموماً ریلی و احتجاجاں توکا نعرہ بازی بی، تو ما چیزے پنچ شش کارکن ٹرک ءِ دیما، گیٹ ءِ دیما نعرہ بازی کنگ ءَ اتیں، نعرہ جنگ ءَ اتیں۔ تو اے دوران ءَ یک آرمی افسرے، اودا ما نزاناں چی ایں، بلے آئی ءِ وردیانی سرا عامر لکھتگ ءَ۔ تو ایشی ءَ استیں آئی ءِ رویہ ءَ چی اور آئی ءِ تاثراتاں چی انچو ظاہر ءَ کہ انتہائی غصہ ءِ توک ءَ اور آ لوٹگ ءَ کہ ما دست چست بکناں منی کارکنانی ورکرانی سرا۔ تو اے دوران ءَ مئے یک ورکرے ءَ موبائل کشت کہ ما نعرہ جنگ ءَ اتیں، مئے ویڈیو بنائینگ ءَ۔ تو ہمے افسر ءَ استیں ات موبائل ءِ چاپگ ءِ واسطہ، تو موبائل کامیاب نہ بیت موبائل ءِ زیرگ ءَ، بلے تو آئی ءَ چی رند تو بدکلامی اور آئی ءَ زاہ و بد کو۔ تو اے دوران ءَ ما وتی کارکن کنٹرول کت، حالانکہ باز مشتعل بیتاں مئے کارکن، تو لازم مئے ذمہ داریانی یک ذمہ داری بنی کہ ما کنٹرول بکنیں ماحول ءَ، حالات ءَ، حالانکہ زاہ برداشت کنگی چیزے نہیں۔ بلے ایشی چی باوجود کہ ما پرامن ایں، مئے قائدینانی ہمے، مارا ہمے گوشگ بی کہ بار بار سمجھانگ بی کہ پرامن مارا بیگی۔ تو اے دوران ءَ ما استین اے ہمے جو زاہ و بد کو ہمے افسر ءَ را کہ عامر نام انت، ایشی چی باوجود ما اے وتی سنگت نارمل کتاں، وتی ہما پروگرام چلائیں، تقریرانی شروعات بیت، تقریر زور ءَ چی رند تو ورگ بیت، ورگ ءَ چی رند تو دوبارہ شروعات بیت نا، تو اتفاق منا تقریر ءِ واسطہ دعوت دیگ بیت، ما اسٹیج سرا موجود اتاں اے ٹائم ءَ۔ تو آرمی ءِ چیزے اہلکار بار بار روگ ءَ اتاں، سیول ڈریسانی گوما در کایاں، رواں کایاں، رواں کایاں، بار بار۔ تو آیانی رویہ چہ انچو ظاہر ءَ کہ اے پلانی ءِ تحت اشتعال انگیزی چہ لوٹگ ءَ اتاں۔ تو ہمے وڑ بیت پدا بھی شمئے کارکنانی گوما وتی ہمے وڑیں گپ مپ چیز بیتاں۔ پدا تو ما دیت کہ مئے قائدین ما تقریر ءَ اتاں اے دوران ءَ ما وتی بار بار مردماں عوام ءَ پرامن بیگ ءِ درسا بھی دیگ ءَ ایں، اے دوران ءَ اگاں تقریر موجود ایں۔ تو اے دوران ءَ استیں مئے کارکن، قائدین رونت کارکنانانی سمجھائینگ ءَ، تو اے مئے قائدینانی گوما بھی بدتمیزی کناں آرمی والا۔ تو ما چمے وت گندگ ءَ کہ منی قائدینانی گوما بدتمیزی بیگ ءَ ایں۔ تو قائدین ءَ ماحول کنٹرول کتگ ات، تو تقریر ءِ دوران ءَ ما نعرہ بازی کنگ ءَ لگتاں، جذبات، ظاہر انسان ایں، اے قائدینانی دیم ءَ بے عزتی بیگ ءَ ایں، آیانی گوما بدکلامی بیگ ءَ ایں، تو ما جذبات ءِ توکا نعرہ جنگ ءَ آں۔ نعرہ جنگ ءِ دوران ءَ استی ما یک نعرہ جنگ ءَ لگاں کہ مولانا تیرا ایک اشارہ، حاضر ہے جان ہمارا۔ تو اے نعرہ ءِ دوران ءَ ما وتی پشکا دراں، پشکا دراں، آرمی والے نیما اشارہ بھی کناں ہمے دوران ءَ کہ تو استیں سینے ءَ منی تیر بجن، بلے زاہ مدے۔ نعرہ ءِ توکا ما ہمے اشارہ پیغام دیگ ءَ، منا زاہ مدے، ما بے غیرت نہیں۔ صحیح ہے؟ تو منا تیر بجن، منی سینہ شے حاضر ہے، تیر بجن، بلے زاہ مدے۔ تو اے عمل کہ مئے گوما بیتا، بجائے یک سیاسی کارکنی ءِ بوٹ ءِ وکالت کنگ ءَ مرچی گروپاں توکا۔ من افسوس بھی ہمے کارکنانی سرا کہ بوٹ ءِ وکالت کنگ ءَ، منفی پروپیگنڈا کنگ ءَ، تو بجائے ہمے زاہ بد، بدکلامی جو بیتگ مرچی شما باید ہمدردی بکتیں مئے گوما، شما بوٹ ءِ وکالت کنگ ءَ۔ اور ہمے جو فوٹیج کشتگاں، سی سی ٹی وی فوٹیج، اے گیٹ ءِ دپا آرمی ءِ کیمرہ آنی فوٹیجاں کشگ بیتگاں۔ ما ہمے سوال ءَ چست کناں کہ اے شمارا کجا رستگاں؟ شما و الزامات مئے سرا جنے کہ ما استیں ادارے یا فوجانی مردمے نا، بلے ہمے سیاسی کارکن کہ بی این پی یا مختلف پارٹیانی کہ شیئر دیگ، یعنی شمئے سرا اے سوالے کہ اے فوٹیج آرمی ءَ کشتگاں، شمئے کرا چوں اتکگاں؟ چہ ایتکا آواز نے نا؟ صاف ظاہری سی سی ٹی وی فوٹیجاں، اے کیمرہ گیٹ دیم ءَ ہمائی ءَ چہ کشگ بیتا، تو آواز نے۔ تو ما اے وتی کہ نعرہ ختم کتاں، تقریر ختم کو، جالا ایر اتکاں، منی یک کارکنے ءَ تصویر کشت اے دوران ءَ۔ تصویر کشی ءَ سوشل میڈیا ءَ دنتے، تو سوشل میڈیا یک انچیں ماحولے بنی، بیت کن مخالفین ءَ یک نیوز بنائینتا کہ بھئی آرمی نیما بیتا، جب اے وڑ بیت کن کہ مئے چیزے کارکن سرپد نہ بیتگاں، موجود نہ بیتگاں دھرنا گاہ توکا، تو آیاں استیں ہمے محسوس کتا بیت کن جھڑپ بیتا مئے۔ تو آیاں ہمے سمجھتا کہ ماجد ءِ آرمی ءَ گوما جھڑپ بیتا تو آیاں پشک بیتا۔ حالانکہ من و یک مردمے نہ گوشی کہ منی سوشل میڈیا ٹیم ءَ یا من استیں اے نیوز بنائینتا۔ من گوشگ ءَ، ما کجام جاگہ گوشگ ءَ کہ استیں منی پشک آرمی ءَ درتا؟ ما و ہچ جاگہ ذکر نہ کتا۔ شمارا چی پروپیگنڈا ضرورت ہے؟ من و ذکر و نہ کہ منی پشک آرمی ءَ درتا، من وت درتا۔ ما ہزاروں مردمانی دیم ءَ وتی پشک درتا، چوشیں بے عقل کدی ہستیں کہ ہزاروں مردمانی دیم ءَ وتی پشک ءَ وت بدری، پدا اے دروگ ءَ ببندی، اکرے مزنیں دروگ ءَ ببندی کہ منی پشک دگرا درتا۔ ہچکہ مزنیں دروگ بندگ وان بیت نہ کن، بندگ نہ بی کہ ہزاروں مردمانی دیم ءَ وتی پشک درتا، یک اکیلا یک چیز مردمانی دیم ءَ نہ درتا۔ تو ہمے بوٹ پالش اور بوٹ ءِ وکالت کنوکا گوشاں کہ انچیں پروپیگنڈا بکنے کہ آ پٹ بہ باں۔ اے وڑیں پروپیگنڈا پٹ بیت نہ کناں شمئے گوما۔ شما باید و ہمشیں کہ راہ راستہ بیائے۔ اے جد و جہد کہ ما کنگیں، مئے ہمراہداری بکنے، ہمراہداری کت نہ کنے گڑا انچیں جائزیں مئے خلاف مئے پالیسیاں سرا تنقید اور پروپیگنڈا بکنے کہ یہ جواز بھی، ایشی ہچ وڑا جواز نہیں، اور بلکہ قوم شمئے ہما دبوکا دیرائے گئے، قوم شمئے حقیقت گندگے۔